بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله. مرحبا بكم أعزائي التلاميذ في هذا الفيديو اللي غادي نتطرقوا فيه إن شاء الله لدرس لي بولينوم. إذا غير تبع معايا إن شاء الله في الدرس، فهو بسيط جدا. إذا عندنا بولي وعندنا مونوم، غادي نشوفوا شنو كيعنيو بجوج. إذا هذا الدرس هذا بالنسبة لكم فهو جديد، هذا المصطلح ديال بولينوم ولكنه بسيط. إذا غادي نبداو على بركة الله. إذا غادي نبداو بأول حاجة اللي هي نفهمو كيسكو سافو دير أن مونوم. أن مونوم هذه هي اللبنة اللي غادي نبداو بها إن شاء الله. كيسكو سافو دير أن مونوم؟ سي فاسيل. أن مونوم هو واحد ليكريتور سو لا فورم a x à la puissance n tel que x واحد لا فاريابل و a واحد لو نومبر اللي هو ريال، c'est-à-dire appartient à r، et n واحد لو نومبر اللي هو anti naturel appartient à n. donc c'est facile, c'est ça. واخا باش نفهمو خصنا مثال. donc on prend le monome 5x à la puissance n 5x à la puissance 3. هذه monome aussi 7x à la puissance 2. هذه مونوم. مزيان، دابا غادي نجيو نعطيو واحد شويه ديال الاسماء. هاد هذا غادي نسميوه كويفيسيون دي مونوم. هذا هو لو كويفيسيون دي مونوم. سي فاسيل، توجور هاد لو نومبر اللي تيكون افون كنسميوه لو كويفيسيون. اي ان كتسمى دوغري، لو دوغري du monome. Donc le monome a un coefficient, un degré. Par exemple, 5x à la puissance 3, monome 2 degrés 3 et de coefficient 5. 7x au carré, monome 2 degrés 2 et de coefficient 7. C'est facile. On continue les exemples. On prend 1 sur 2, par exemple, 1 sur 2, x à la puissance 11. monome de degré 11 et de coefficient 1 sur 2. donc هذا الكويفيسيون A ممكن يكون أي عدد appartient à racine de 2. par exemple x à la puissance 3, monome de degré 3 et de coefficient racine de 2. prends par exemple 2x. donc ici le coefficient là هو 2. et le degré راه هي 1، ما مكتوبش هنايا 1، donc le degré c'est 1. donc واخا ما يكونش مكتوب تما 1، le degré c'est 1. دابا في نظركم الا خدينا 5 حتى هذا راه مونوم دو كيل دوغري. donc الا بغينا نكتبو x وبغينا تعطينا هنا واحد، خص يكون هنا في ليكسبوزون 0. donc ici غادي يكون le degré c'est 0. donc 5 et 2 degrés 0 etc. donc هادو هما لي مونوم. تعرفنا على هما شكون هما لي مونوم. دابا غادي نكونوا بهاد لي مونوم واحد الحاجه. donc ناخذوا واحد ديزيكزامبل دي مونوم. 5x à la puissance 3 ici 7x à la puissance 5 moins 2x à la puissance 2 plus 3x. donc ici on prend 3x seulement. Ici 10. هادو كلهم دي مونوم. on a pris combien? on a ici 5. 1 2 3 4 5 مونوم. مزيان. هاد لي مونوم الى جمعناهم درنا لي الصوم، درنا لا صوم plus ici moins il reste moins. on fait ici plus et ici plus. donc منين تنبنيو بهاد لي مونوم واحد ليكريتور on trouve هادو واش يكونوا plusieurs مونوم c'est-à-dire polynôme. منين تنقولوا بولي شي حاجه يعني فيها بزاف بولي. donc s'appelle polynôme. on va l'appeler par exemple p de x. la variable هنا هو x. c'est facile, c'est ça. le polynôme il y a une somme des monômes. on l'appelle polynôme. on prend par exemple q de x
واحد le polynôme اخرى par exemple 7x à la puissance 8 moins 2x à la puissance 5 plus 3x par exemple plus 2. هذه حتى هي polynôme. غير هي هاد ليكريتور هادي بالنسبة ل P تكتبات ما مرتباش، ولكن هادي تكتبات مرتبة دون مانيير ديكرواسونت. بدينا ب 8 5 1 et 0. إذا حسن هاد لا مانيير هادي سي فاسيل. علاش؟ فين غتبان الأهمية ديالها؟ غادي نشوفو المعنى ديال لو دوغري دو بولينوم. دابا عندنا هنا on va prendre les monômes de P. ياك عندنا 5 monômes. Monôme de degré 3. Ici 3, ici 5, ici 2, ici 1 et ici 0. دابا شكون هي لو دوغري الكبيرة؟ هي 5. دونك هاد لو دوغري الكبيرة هي اللي غادي تكون لو دوغري دو بي، وغادي نكتبو دوغ بي إيكال دوغ بي إيكال 5. سي فاسيل. Donc, de P égale à 5, il y a le degré de P. Il y a le degré de P d'un polynôme. Il y a le degré le plus grand parmi les degrés du monôme. تناخدو لي مونوم وكنشوفو لهم كلهم لي دوغري ديالهم. الدوغري الكبيرة فيهم غادي تكون هي الدوغري ديال. دابا واقيلا راكو فهمتو غادي تكون لو دوغري دو كي شكون هي. غادي نجيو نقلبو شكون هي لو دوغري الكبيرة parmi les degrés دي مونوم. On a ici 8, ici 5, ici 1 ici 0, donc on va prendre le plus grand si 8. Et c'est comme ça, on a pris qu'est-ce que ça veut dire le degré d'un polynôme. غير هي هاد لا مانيير فاش كنكتبوها بطريقه ديكرواسونت بور كيو كتكون باينه لو دوغري في لو مونوم اللي تيكون اغوش هو هذا، ولكن الا ما كانش مرتبه بهذيك الطريقه ديكرواسونت ما غاديش تكون باينه. دونك من الافضل غادي نبقاو نرتبوها بطريقه ديكرواسونت. اوسي كاينه واحد الطريقه اخرى باش خصنا نبقاو نديروها في لي بولينوم، هي هاد البولينوم مثلا بي دو اكس ايكال 3 اكس بلس 2 اكس لا بويسونس 5 بلس اكس بلس اكس لا بويسونس 3 بلس 2. دونك من الافضل اننا نبقاو نكتبو لو بولينوم سو اون فورم ريدويت، تكون واحد الطريقه مختصره. كيفاش؟ اولا ما غاديش يكونوا les monômes de même degré se répètent. Donc la répétition des degrés. بحال دابا 3x de même degré. Donc une répétition du degré. ما بغيناش تكون شنو غادي نكتبوها 4x plus 2 x à la puissance 5 plus x à la puissance 3 plus 2. هكا غادي نكونوا كتبناها بطريقه ريدويت، ومن الأحسن تكون بطريقه ريدويت et d'une manière décroissante, c'est-à-dire on va commencer par 2x à la puissance 5 plus x à la puissance 3 هي اللي موراها في لو دوغري، اللي موراها هي 4x et après 2. دونك هذه هي الطريقه اللي مزيانه، دونك هذه هي الطريقه اللي مزيانه في الكتابه ديال لي بولينوم. دونك نتمنى اننا نكونوا فهمنا شنو هي بولينوم، شنو هي لو دوغري دان بولينوم. مزيان. دابا اون باس l'égalité de deux polynômes. دابا إلا خدينا واحد لي دو زيكزامبل، خدينا باغ اكزومبل P de x égale 3x au carré moins x plus 3 et q de x égale 2x au carré plus 4x moins 1. هادو دو بولينوم. غادي نحاولو اننا نحسبو l'image ديال P ديال 1 par 1, c'est-à-dire P de 1. On va calculer P de 1 et Q de 1 par exemple. C'est facile de calculer P de 1. On va remplacer x par 1 dans P, c'est-à-dire ici et ici. On écrit 3, 1 au carré, fois 1 au carré, moins 1
moins 1 plus 3. Le résultat c'est 3 moins 1, c'est 2, plus 3 c'est 5. Donc on a trouvé 5. Et pour Q, on a ici 2. On va la même chose, on va remplacer x par 1, 2 fois 1 au carré, plus 4 fois 1, et moins 1. Le résultat c'est 2 plus 4 c'est 6, moins 1 c'est 5 aussi. Donc شنو كنلاحظوا بأن P1 et Q de 1 sont égaux متساويين. مزيان. Et ben شنو غادي نديرو on va essayer maintenant de calculer par exemple P2 4 par exemple. غادي نشوفوا واش متساويين ولا ما متساويينش. مزيان. On continue. Donc P2 4 et ici 4. C'est 3, 4 fois 4 au carré, moins 4 plus 3 égale. C'est 3 fois 16, donc c'est 48, moins 4 c'est 44, et 47 finalement. Ici 2 fois 4 au carré, plus 4. نتوما ممكن تحسبوا بشوية عليكم باش تفيريفيو هاد لي ريزولطا هادو. Donc 2 fois 16 c'est 32, plus 16 c'est 48, moins 1 c'est 47. عاوتاني لقيناهم متساويين. مزيان. دابا لحد الآن دابا في كل مرة كنلقاوهم متساويين. دابا غادي نشوفوا واش هادشي صحيح pour tous les nombres. غادي نزيدو واحد ليكزومبل آخر. نمحيو هاد 4 ونمحيو هاد 4 ici. On prend par exemple 5. شوفوا واش ديما صحيح هادشي هذا ولا لا. On continue, donc c'est 3 fois 5 au carré, moins 5, plus 3. Ici 2 fois 5 au carré, plus 4 fois 5, moins 1. وغادي نحسبو شوفوا هنا شنو عطاتنا. Donc هنا c'est 25 fois 3 c'est 75, moins 5 c'est 70. Donc c'est 60 ici. On répète. Donc c'est 75 moins 5. Donc c'est 70 plus 3. Donc c'est 73. Et ici 50 plus 20. Donc 70 moins 1. Ah, donc ici différent. Donc ما كايناش l'égalité ولكن différent. إذا ما يمكنش نقولوا بأن P و Q راهم متساويين pour tous les nombres. Donc ما غاديش يكونوا متساويين. إلا ما كانش P de x égale Q de x pour tous les nombres x. يعني كيما غادي يكون كيفما كان x. On ne peut pas dire que P égale à Q. Donc P n'est pas égal à Q. هذه هي le résultat ديالنا. P n'est pas égal différent. دونك فوقاش غادي يكونوا متساويين؟ غادي يكونوا متساويين اكزاكتومون الا كانوا هاد لي كويفيسيون هادو دو ميم دوغري سون ايغو. بما انهم هنايا مختلفين كاملين، ولو كان غير واحد فيهم اللي مختلف غادي يكونوا لي دو بولينوم ديفيرون. يعني ميمكنش يكونوا متساويين حتى يكونوا لي كويفيسيون دو ميم دوغري سون ايغو. باش نفهموها مزيان غادي ناخدو واحد لابليكاسيون. شنو غادي نديرو فيه؟ غادي ناخدو دو بولينوم. ناخدو بولينوم P de x. Par exemple ax à la puissance 3 plus b moins 2x à la puissance 2 et ici plus 5 par exemple, et q de x ناخدو moins 3x à la puissance 3 et plus x au carré par exemple, plus ici c de x plus d. مزيان. D'abord la question c'est quoi? La question c'est déterminer A et B et C et D. Had A et B et C et D, ce sont des nombres réels. Had A, B, C, D. Et c'est inconnu.
du nombre réel inconnu. La question c'est déterminer les valeurs de B et A et C pour que P égale à Q. Donc déterminons les valeurs de A et B et C et D pour que P égale à Q. يعني يكونوا متساويين. باش يكون P و Q متساويين يعني راه لي كويفيسيون دي مونوم دو ميم دوغري سون égaux. C'est-à-dire هنا عندنا on va prendre le monôme de degré 3 ici et le monôme de degré 3. أنا كنعرف بأن P égale à Q, donc غادي يكونوا les deux coefficients sont égaux, c'est-à-dire A égale à moins 3. Donc on va commencer à répondre à la question. Si P, غادي نديرو réponse P égale à Q, alors شنو غتعطينا هادي؟ غتعطينا كيما شفنا هنايا A égale à moins 3. شنو عاوتاني on va prendre les monômes de degré 2 هنا 2 وهنا 2. شنو غادي يعطيني هاد les deux coefficients B-2. Ici le coefficient c'est B-2 et ici le coefficient c'est 1. Donc B-2 égale à 1. مزيان. دابا غادي نجيو ل P. Le monôme de degré 1. هنا 1 هنا ما كاينش 1. إلا ما كانش دابا واحد لو مونوم ما باينش c'est-à-dire لو كويفيسيون ديالو راه زيرو. يعني هنا لو كويفيسيون سي C et ici le coefficient c'est 0. On peut ajouter le monôme de degré 1 mais avec un coefficient 0. يعني راه ممكن نزيدو ولكن لو كويفيسيون ديالو سي 0. داكشي علاش هو ما بينش هنا. Donc on peut écrire après donc C شنو كتساوي C 0 qui قبلها في P 0. Et finalement on a D le coefficient du monôme de degré 0 est ici 5. Donc D égale à 5. Donc D c'est 5, C c'est 0, A c'est moins 3. بقات لنا هادي دابا ما عطاتناش B directement. Donc B égale moins 2 à l'autre côté. Donc B égale à 3. Et finalement on a trouvé les valeurs de A et B et C et D sachant que les deux polynômes P et Q sont égaux. إذا نتمنى نكونوا فهمنا شنو المعنى ديال ليغاليتي دي دو بولينوم وسنستمر إن شاء الله في هذا الدرس هذا في الفيديو المقبل. إذا استسمح على الإطالة ونتمنى تكونوا فهمتوا. إلى الفيديو المقبل إن شاء الله. السلام عليكم ورحمة الله.